اوندا جیوݨ کیڑھے کم دا اے، جیندا نال صدیق دے پیار نہیں۔ اوندا جیوݨ کیڑھے کم دا اے، جیندا نال صدیق دے پیار نہیں۔ ہاں، اوندا جیوݨ کیڑھے کم دا اے، جیندا نال صدیق دے پیار نہیں۔ اوندی زندگی وی کوئی زندگی اے۔ اوندی زندگی وی کوئی زندگی اے۔ اوندی زندگی وی کوئی زندگی اے، اصحاب دا جو حبدار نہیں۔ اوندا جیوݨ کیڑھے کم دا اے، جیندا نال صدیق دے پیار نہیں۔ جیڑھا سئیں دے نال یارانہ اے، اے ڄاݨدا کل زمانہ اے۔ جیڑھا سئیں دے نال یارانہ اے، اے ڄاݨدا کل زمانہ اے۔ ہاں، جیڑھا سئیں دے نال یارانہ اے، اے ڄاݨدا کل زمانہ اے۔ او جیڑھی خدمت سئیں دی کیتی اے۔ جیڑھی خدمت سئیں دی کیتی اے۔ او جیڑھی خدمت سئیں دی کیتی اے، کوئی کر سڳدا انکار نہیں۔ اوندا جیوݨ کیڑھے کم دا اے، جیندا نال صدیق دے پیار نہیں۔ ہاں، صدیق دا پیار انوکھا اے، ایندا ہر کردار انوکھا اے۔ صدیق دا پیار انوکھا اے، ایندا ہر کردار انوکھا اے۔ ہاں، صدیق دا پیار انوکھا اے، ایندا ہر کردار انوکھا اے۔ صدیق جیہا کائنات دے وچ۔ صدیق جیہا کائنات دے وچ۔ ہاں، صدیق جیہا کائنات دے وچ۔ او صدیق جیہا کائنات دے وچ۔ محبوب دا کوئی حبدار نہیں۔ اوندا جیوݨ کیڑھے کم دا اے، جیندا نال صدیق دے پیار نہیں۔ اوندا جیوݨ کیڑھے کم دا اے، جیندا نال صدیق دے پیار۔ میں شان لکھیندا رہ ویساں، ہر آن لکھیندا رہ ویساں۔ میں شان لکھیندا رہ ویساں، ہر آن لکھیندا رہ ویساں۔ ہاں، صدیق فاروق علی کوں میں جند جان لکھیندا رہ ویساں۔ صدیق فاروق علی کوں میں جند جان لکھیندا رہ ویساں۔ او جیڑھا دشمن آل اصحاب دا ہے۔ جیڑھا دشمن آل اصحاب دا ہے۔ او جیڑھا دشمن آل اصحاب دا ہے۔ او سمجھ کہیں دا یار نہیں۔ اوندا جیوݨ کیڑھے کم دا اے، جیندا نال صدیق دے پیار نہیں۔ اوندا جیوݨ کیڑھے کم دا اے، جیندا نال صدیق دے پیار۔ میں آل اصحاب دا نوکر ہاں، میں چپ کر کے نہیں رہ سڳدا۔ میں آل اصحاب دا نوکر ہاں، میں چپ کر کے نہیں رہ سڳدا۔ کوئی بھونکے اماں عائشہ کوں، میں اجمل اے نہیں سہہ سڳدا۔ کوئی بھونکے اماں عائشہ کوں، میں اجمل اے نہیں سہہ سڳدا۔ چپ کر گستاخی سہہ ونڄݨا۔ چپ کر گستاخی سہہ ونڄݨا۔ او چپ کر گستاخی سہہ ونڄݨا، اے مومن دا کردار نہیں۔ اوندا جیوݨ کیڑھے کم دا۔ ودا اے، جیندا نال صدیق دے پیار۔ اوندی زندگی وی کوئی زندگی اے۔ اوندی زندگی وی کوئی زندگی اے۔ اوندی زندگی وی کوئی زندگی اے۔ اصحاب دا جو حبدار نہیں، اوندا جیوݨ کیڑھے کم دا اے، جیندا نال صدیق دے پیار نہیں۔ اوندا جیوݨ کیڑھے کم دا اے، جیندا نال صدیق دے پیار نہیں۔